أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ ٻارہویں دے نام تے صلوات۔ اگر تکلیف نہ سمجھو تو سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ بسم اللہ۔ مہربانی۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ اللہ بابا جی۔ حیدری، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ آل محمد تہاݙا ٹرایا منظور و مقبول کرے۔ بانی مجلس عاشق حسین دے بیٹیاں دا پرسہ بارگاہ وچ منظور و مقبول ہووے۔ مولا اوندے درجات بلند کرے، اوندے استاد دے درجات بلند کرے۔ جیندیاں کوں داد نہیں وے ݙیندے، جیڑھے ویلے ٹر ونڄن تاں فرمائشاں کرن جو۔ ایہ پتہ ہی وے۔ ہاں، جیندیاں کوں داد نہیں وے ݙیندے، مر ونڄے تاں توں فلاݨا تیݙا ݙاݙا ایں پڑھدا ہا، ݙاݙا ایں پڑھدا ہا۔ اساں پچھوں بیمار ٻیٹھے ہیں تے تساں فرمائشاں شروع کر ݙیندے۔ جیڑھے جیندے میں نامی سݨدا، تساں ہی سݨدے آؤ۔ کٹھے تاں ہاسے، اللہ بھاویں جیندے رہو، زندگی دراز ہووے۔ رنج نہ تھیوو تاں ادھا ادھا فٹ ہک اڳاں ہو۔ نیاز حسین۔ ہݨ میں تہاݙی منی ہے، گھنٹہ ݙیڈھ میں ٻیٹھا رہیاں، تساں میݙی منو چا۔ تہاݙی مہربانی ہوسی۔ اڳاں تساں اے ہی اڳاں تھیو، رنج نہ تھیو۔ اے بس ٹھیک کیتے میݙے بھرا، اڳلی صف تے آؤ۔ جیڑھے پروں ٻیٹھے ہو، تساں کیا چاہندے ہو؟ انتے آندے ہو، ہکے پچھاں ونڄو، ہکے میݙو آؤ۔ نیاز مولا، نہ میں تہاکوں ووٹ منگداں، نہ تہاکوں کنائیں کا شے منگداں۔ حسین دے ناں تے سݙیناں۔ ہک مومن دی مجلس ہے، عزادار دی مجلس ہے۔ تہاݙا کھلوݨا ہی ہاں، تہاݙے نال پیار ہی کریندا ہاں۔ تے مولا تہاکوں رنگ لاوے۔ شکر ہے مولا اوندے پتراں دی زندگی دراز کیتی ہے۔ مولا انہاں کوں بخت لائے۔ شالا کہیں دا کوئی ہووے۔ ایویں ہے نا؟ مولا رنگ لاونے۔ علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں۔ ہر چہرے تے نگاہ ہے۔ شہانی پاکستان دا بہت بڑا سٹیج ہے، بزرگاں دی دھرتی ہے۔ ہر حوالے نال، ذاکری لحاظ نال، مولوی حوالے نال، زمیندارے حوالے نال، شیعہ سنی اتھاں وسدے او درسی ہن۔ شہانی ٻہوں وݙا سٹیج ہے، لیکن میں رباعی سݨوے نا، پتہ لڳدے داد اونویں ݙیندے ہو یا سݨدے ٻیٹھے ہو یا خواب ݙیہدے ٻیٹھے ہو۔ علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں، علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں، علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں، ان کے نقش و قدم میں چلنے سے اصول بنتے ہیں۔ ان کے باپ دادا کی منزلت نہ پوچھ، جن کے بچوں کی سواری رسول بنتے ہیں۔ شاباش۔ حیدری۔ شکریہ جناب، شکریہ جناب، میں ہر دا شکریہ ادا کرنا۔ مولا تہانوں رنگ لاوے۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بی بی کدھر سے آئیں۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئیں۔ غیروں کے واسطے آئیں، در سے آئیں، اہل بیت چاہیں جدھر سے آئیں۔ شاباش، شاباش، جدھر۔ جملہ ہک علی دی فضیلت دا سݨے نا، 3، 3.5 منٹ دا۔ میں کوئی مولوی نہ، ذاکر نہ، جہری نہ، تاریخ دا جملہ ہے۔ محمد مصطفیٰ سرکار ٻیٹھن منبر تے، ہک شخص آئے جیندا سڄا رخسارا زخمی ݙاڈھا ہے، ہتھ ݙوہیں ٻدھے ہوئے کھجی دے پوترے نال۔ مسجد دے ٻاہروں آ کے کھڑ ڳئے۔ اپݨی ٻولی چ آہدا ہے، یا محمد، ہر نبی کول ڳیاں، نہ کہیں زخم چھڑائے، نہ کہیں ہتھ چھڑائن۔ میں ٻہوں ݙکھاں، میکوں ݙاڈھا زخم ہے۔ کریم رحیم سمجھ کے تیݙے کول آیاں۔ آہدا ہے، اچا ٻول، میݙے ساتھی نہیں سمجھیندے پئے۔ توجہ، توجہ، توجہ۔ اچا ٻول، میݙے ساتھی، حسین دی قسم ہے، سیداں دے ذکر اچ ٻولݨا ٻہوں ثواب ہے۔ اساں ایہو ذکر کر کر کے تاں موٹراں تے چڑھے ودے ہیں۔ فقیر خاندان دا ذاکر ہوندا ہے، کوئی نواب خاندان دا نہیں ہوندا۔ ملنگ ہوندے۔ تساں دعائیں کریندے ہو تے حسین عطا کریندے۔ میں تھکا ݙاڈھا وداں، ہݨ ہی میݙا جیوے اللہ بھاویں بھتریجا پڑھدا رہے، میں نندر ٻیٹھا رہیا۔ سکون نہیں کر، بس سکون مجبوری دا ہوندے، متاں ڈھہی بندہ پووے۔ اے تاں خطرہ ہوندے جو میݙا جلسہ 7 وڄے شروع تھئے تے رات دے 10 وڄے مکے۔ ہر کوئی سݨݨا ہی پوندے تے ٹرݨا ہی پوندے۔ جیوے احمد ربانی، میکوں آکھیس، چاچا توں ہݨے آ، تیکوں سٹیج ݙینا۔ ہݨ میکوں آہدے توں 1.5 گھنٹہ پڑھ۔ چلو جیویں حکم ݙیون، بھرا دا پتر جو ہے، پیارا تاں لڳدا ہے، پورے ملک کوں پتہ ہے بھئی عامر عباس تے خان دا تعلق ہے۔ اڄ دا نہیں، کݙوکݨا ہے۔ قدردانو، ݙیکھ کے آہدا ہے، یا محمد، جݙاں نوح دا طوفان آیا ہا، میں شیطان دی فوج اچ بھرتی ہم۔ میں کمانڈر ہم، میکوں شیطان آکھا، میݙا مقابلہ ہے توحید نال۔ ٻیڑا صحیح سلامت کنارے لڳ ڳیا، میݙی ختم ہو ونڄݨی ہے۔ میں غوطہ لڳایا، کافی وزنی پتھر چایوم، ارادہ کیتم ٻیڑے سٹیساں، ٻیڑا ختم ہو جاسی۔ نوح دی میݙے تے نگاہ پئی، دستار لہا کے ڳل اچ پاتس، ݙوہیں ہتھ بلند کیتے نس، پتہ نہیں کیڑھی دعا منگیس، کیکوں سݙیس۔ نور دی اماری لتھی ہے، نور دی اماری پھٹی ہے، ہک جوان برآمد تھئے، جیندی پیشانی چوں ہزارہا نور the light نکلدی ہے۔ راضی ہاں بھائی، ہزار راضی ہاں، ہزارہا۔ حیدری بچڑے جیوں ہزارہا نور the light نکلدی ہئی۔ اوندے ہتھ اچ تلوار ہئی، جیڑھے میان اچ ہئی ہور ہئی، جیڑھے ٻاہر نکالیس ہور بݨ ڳئی ہے۔ میں ارادہ کیتا ہے ودھ کے تماچا ماراں، لیکن ارادیاں دا مالک آ، میکوں تماچا مارس، انترے میݙا سڄا رخسارا ݙاڈھا زخمی ہے۔ میں سم نہ سڳدا۔ میݙے ݙوہیں ہتھ ٻدھے نس، اللہ ڄاݨے کھجی دا پوترا کتھوں گھن آئے۔ ہݨ کے تئیں توں چپ کریسیں؟ توں زمین پکڑ ٻہہ، بے ساختہ نہ ٻولیں تاں اساں علی دی تعریف ہی نہ کریندے پئے۔ اڄݨ ایہا ڳلاں نین مکیاں، حسنین دے بابے دا مسجد اچ گزر تھئے۔ میکوں منبر دی قسم اے، تڑپ کے زمین تے ڈٹھا ہے، اشارے نال آہدے، بچوا، ایہو جوان ہا۔ آہا، شاباش۔ حیدری۔ آہدے، یا علی سنڄاتئی؟ حیدری۔ سرکار فرمائے، کنہاں دی غائبانہ مدد کیتی ہے، کنہاں دی ظاہرانہ مدد کیتی ہے۔ ہاں، اڄݨ سمجھ آ ڳئی ہے بزرگاں جواناں کوں، ٻچیاں کوں ݙسیندا پیاں۔ سرکار نے کوئی ڳل کیتی ہے سلیمان نال۔ سلیمان آہدا ہے، وݙیاں نال مذاقاں نہیں کریندیاں۔ ݙیکھ کے آہدا ہے، سلیمان توں میں کنوں وݙا ہے۔ اوں آکھے، ݙسدا تاں میں ہاں ظاہری۔ اوں آکھے، تیکوں ڳل بھل ڳئی ہے، توں ہک تالاب تے ڳیا ہاویں غسل کرݨ۔ تیݙے اتے شیر حملہ کیتا ہا، تے تساں اوں ویلے ہک ورد پکیندے ہاوے، کوئی مشکل بݨ جاوے، یا فارس الحجاب ادرکنی، ساݙی مدد کوں کر۔ تائیں اے ورد کیتا، برقعے پوش جوان آیا، اوں شیر دا حملہ ہٹایا۔ تائیں آکھیا، جیڑھا ساݙے اتے احسان کرے، اوندے ہتھ چمدے ہیں۔ تائیں میݙے ہتھ چمے، تائیں میکوں گلدستہ پیش کیتا۔ مولا نے جیب وچوں نکال کے آہدے، ایہو ہا۔ شاباش، اللہ مولا جیندا رہے۔ مولا فرمائے، حیدری۔ مجلس دا اڄ رنگ ہی ہور ہے۔ حسین نال چالاکی نہ کیتی کر، حسین نال ݙو نمبری نہ کیتی کر۔ اے بڑا لجپال گھرانہ ہے، بہت کریم گھرانہ ہے، بہت لجپال گھرانہ ہے۔ گھر چھوڑ کے انہاں کوں مکاݨ ݙیوݨا ہے، جیکوں بھیݨیں رڄ نہیں رلیاں۔ غلام رضا، ہر گھر اڄڑا ہویا وس پئے۔ سید ایݙے لٹن، کئی رت روندے پئن، کئی رت رو کے ٹر ڳئے۔ اڄ مجلس بڑی منظور ہے۔ میں ݙیہدا پیاں جیڑھا پڑھدا ہے، بہت بڑا گری نوکر جو ہاں خان صاحب، میں تاں انہاں کوں مکاݨ ݙیوݨی ہے۔ مجلس میں ایویں پڑھساں جیویں 50,000 دا مجمع ہے۔ میں پہنچݨے محمد حسین شاہ دے جلسے تے، کہیں ٹائم میں پہنچ ویساں، حاضری ݙیوݨی ہے۔ ݙوہیں پیو پترن، رات the time ہے، ظالم دے دربار اچ آئے کھڑن۔ ایں اٹھی کے کرسی پیش کیتی ہے۔ آکھیا ݙے سجاد، کرسی تے ٻہہ، قیدوں رہا ہیں، وطن ول ونڄ، پیو دا خون معاف کر، میں بھل ڳیاں۔ جیڑھے بھلݨ دا نام ہے، آہدے توں بھل ڳئیں، میݙی بچی کیڑھی شے ہے؟ شاباش رووݨ والا، توں بھل ڳئیں، نوکراں بزرگاں، تیݙے ٻچڑ میݙیاں ماواں دھیاں، تساں مکاݨ ݙیو۔ جئیں بھرا دی شام اچ ذاکری کیتی ہے، آہدے سجاد، جیڑھی چیز دی ضرورت ہووی، او میں تیکوں ݙینا، وطن ول ونڄ۔ سید آہدے ݙے سڳناں والی پوشاک اکبر دی، جیڑھی بخشش عون دی ماں دی۔ آہا، جیویں غلام اللہ۔ تے ٻیا تاں نہ ݙے، جیندے نال ای ظالم مدری بھیݨ صغریٰ دی۔ نوکراں، نوکراں، چاچا نوکراں، ݙے سڳناں والی پوشاک اکبر دی، تے جیڑھی بخشش عون دی ماں دی، تے ٻیا ڳاہݨا ݙے، جیندے نال ای ظالم مدری بھیݨ صغریٰ دی۔ تیݙا میں نوکر ہاں۔ توں میݙا بھرا ہیں، میݙا بزرگ ہیں، توں جتنے دفعہ آکھیں میں پڑھدا رہساں۔ ٻیا ڳاہݨا ݙے، جیندے نال ای ظالم اتے مدری بھیݨ صغریٰ دی، تے جیڑھی ٹردے ویلے آن پوائی ہئی یار انگل کے پکڑ کے انگل بھرا دی۔ تیݙا نوکر جو ہاں، ہر اکھ دا ذمہ وار ہاں۔ مکاݨ ݙیوݨا ہے۔ جیڑھے ݙے کے آہدے مولا تیکوں 45 ملک لٹݨ والا ہا۔ جیڑھی چیز ہوئی میں ݙیساں، جیڑھی نہ ہوئی میں قیمت ݙیساں۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو بھائی غلام اللہ، جیندی بھیݨ دی چادر دی قیمت بازار اچ پووے۔ بھرا آہدے میݙی زندگی مک ونڄے ہا، میݙی بھیݨ دی چادر دی قیمت نہ پووے ہا۔ وسدا رہ۔ سید، میں نوکر جو ہاں، سید آہدے فردوس دی سیݨ دا مال ہیوی، نیوی دنیا دون دا مال، وچ چادر ہنے، میݙا پھپھیاں جاؤ، جیندی قیمت بھروݨ محال۔ نوکر جو ہاں، نوکر جو ہاں، فردوس دا سیݨ دا مال ہیوی، نیوی دنیا دون دا مال، وچ چادر ہنے، میݙا پھپھیاں جاؤ۔ سید جو ہویو، فردوس دی سیݨ دا مال ہیوی، نیوی دنیا دون دا مال، وچ چادر ہن، میݙا پھپھیاں جاؤ، او جیندی قیمت بھروݨ محال۔ میݙے پیو دی انگل دا کیا ݙیسیں، جیڑھی کٹی ہئی آن جمال، ایں درد کنوں میݙیاں پھپھیاں نے نہیں دھوتے سر دے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، نہ حیاتی ہوئی، مولا رنگ لاویں، ایں درد کنوں میݙیاں پھپھیاں نے نہیں دھوتے سر دے وال۔ جی، جی، بزرگ آئی۔ میکوں آہدا ٻیٹھا جو مصائب تیں پڑھݨے۔ چھٹی کائنی شریف قبیلے دی مومنا، اتے ٻہوں عرصے دے بعد سید آہدا ٻیٹھا ڳݨدا ہے زیور، جیندیاں دی متاں ودھ پووے تعداد۔ شاباش، شاباش رووݨ والا، نوکر ہاں، لیکن میکوں حسرت نہ راہوے۔ میں چاہنداں چھوٹے ٻچے مکاݨ ݙیون۔ کیا بات ہے۔ 120 مستور، 85 ٻچہ، چوں نو ٻچے، 120 چوں 12۔ مسافراں دے قبرستان چ ہکل مار کے آہدا ہے، بشیر، محمل روک، میں کوئی امان گھدی وداں۔ چھوٹی جئی ڳٹھڑی ہاں نال لائی وداں۔ او میں صدقے تھی پوواں، جھکی جئی جا تے آ ٻیٹھ۔ ایویں کوئی ڳٹھڑی کھولیس، کوئی چیز کڈھدا ہے، چمدا ہے، وت رکھ چھوڑیندا۔ سید آہدے تیݙے در میں، ہائے ہائے، شاباش، شمر توں گھن آیاں درداں دی دمساز۔ جی آقا، جی آقا، تیݙے ٻچڑے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سید جو ہویو۔ تیݙے در میں شمر توں گھن آیاں درداں دی دمساز۔ تے نت پچھدی ہاویں باقر توں کݙاں تھی ویسوں آزاد۔ بی بی آہدی کیوں در رکھدا ہے میݙی قبر اتے، میں پاوݨ نہیں، توں چائی ونڄ۔ کیوں در رکھدا ہے میݙی قبر اتے، میں پاوݨ نہیں، توں چائی ونڄ۔ او گھن چولا علی اصغر دا، میݙی قبر دے وچ دفنائی ونڄ۔ نوکر جو ہاں۔ تے حسین دی قسم ہے، کوئی ٻال نہیں۔ میں تاں شریف سمجھ کے تیکوں مکاݨ ݙیوݨ آیاں۔ ویر سجاد حیاتی ہووی، تیکوں رب وطنے پہنچاوے۔ او گھن ونڄے ماہواں پھپھیاں دے خیریت نال کچاوے۔ ہک ہجدار کریندی ہاں، تے جے ترس حضور کوں آوے، تے ونڄ آکھ توں شام دے حاکم کوں میݙی قبر تے شمر۔ ہائے ہائے ہائے۔ آکھے بھیݨ حسین دی بیبیاں کوں اڄ گھل ڳئی سرد ہوا۔ شاباش، شاباش رووݨ والا۔ آکھے بھیݨ حسین دی بیبیاں کوں اڄ گھل ڳئی سرد ہوا پئی ہے۔ معلوم تھیندا میں اڄڑی کوں میݙے ویر دی نگر۔ شاباش، شاباش، میݙی پوری ہو ڳئی ہے محنت۔ جیڑھے ویلے بھرا دی نگری سامݨے آئی ہے، آکھے بھیݨ حسین دی بیبیاں کوں اڄ گھل ڳئی سرد ہوا پئی ہے۔ معلوم تھیندا میں اڄڑی کوں میݙے ویر دی نگری آ ڳئی ہے۔ جابر آکھے اتھوں پیدل آون۔ سیدزادہ، جیڑھے پیدل دا نام ہے، سجاد دی رت ودھی۔ ریکیا جے ٹرنا میں، رت توں کیوں رونا؟ میݙے ویر دا چن کیوں رت روندا ہے؟ اے شام نہیں، میں ٹردی ہاں۔ شاباش، شاباش، شاباش رووݨ والا۔ میݙے ویر دا چن کیوں واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ونڄ آکھ عباس کوں اے۔ احمد جیویں اتھائیں ہک بند پڑھداں، بزرگاں دا بند۔ بی بی آہدی ہے، جابر جلدی ونڄ، سرکار عباس کوں میݙا پیغام ݙے۔ سݨسیں؟ بی بی آہدی ہے، دور ڄاں وسدیاں او بھیݨیں تے ناراض بھرا نہیں تھیندے۔ واہ بھائی واہ۔ جی۔ دور ڄاں وسدیاں او بھیݨیں تے ناراض بھرا نہیں تھیندے۔ جے بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکام ݙیویندے۔ بی بی آہدی ٻہوں ٹریاں۔ انج نہیں، میں مجلس پڑھݨی ہے۔ توں کہیں تے مکاݨ نہ ݙیس۔ درد نہ ہووے تاں گھر چھوڑ کے نہ آویں۔ بی بی آہدی ہے، جابر وت ول آ، عباس کوں میݙا پیغام آن ݙے۔ اوکوں آکھ جاگیر ہے میݙے او اکبر دی، توں غازی رعب ݙکھا۔ جے آکھے اکبر میں لہہ پوساں، میݙی عمر مصائب مارئی۔ شاباش، تیݙے کیتے بند پیا پڑھداں، تیݙا حکم جو ہا، میں چاہنداں چھوٹے ٻچے ویݨ کرن۔ جلدی نال جابر آ کے چھݨ پیا ہے۔ جابر آہدے تیں محمل آئے، او شام وچوں جیندی کل پوشاک سیاہ۔ شاباش، شاباش، جیندا رہیں۔ او دور دے چھوٹے ٻال آہدن، ساݙا غازی رشتہ دار ہے۔ اے معجزہ نہیں، اے معجزہ نہیں، اے کوئی میݙی معتبری ہے۔ جی، چاچا توں برداشت ہی نہ کریسیں۔ مولا دی قسم ہے، ہر اکھ وسدی پئی ہے۔ میں جھولی چا کے دعا پیا کریناں۔ آہدے جلدی ونڄ، اوکوں آکھ نوکر پیا آہدے، محمل توں نہ لہہ، اٹھ اتھائیں گھدی آ، میݙی قبر تے ٻلہا، میں ٻاہر آساں، تیکوں آپ لہیساں۔ ونڄ میݙا اے پیغام پڄا۔ اوکوں آکھ تیݙا پیکا نام تاں زینب ہا، میکوں ݙس اے بنت امام۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا ساوریاں دی جاگیر وچوں تھی ام المصائب۔ ختم۔ 3، 4 منٹ رڄ رنا ہے، حسرت نہ راہوے، اے تاریخ دا جملہ ہے۔ ول آئیے، ول آئیے۔ چاچا، سردار صاحب، جݙاں ولیے، میکوں علم دی قسم ہے، نانے دا شہر نی سنڄاتا۔ سجاد، نانے دا مدینہ ایہو ہے۔ پھپھی اماں تساں نی وے ڄاݨدے۔ بی بی آہدی ہے، میں کوئی چٹے ݙینہہ کوں ٻاہر آئی ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی جی، سید جو ہو، میں تیݙا نوکر جو ہاں۔ میں تیݙے مزاج دے ویݨ کرݨے۔ جنہاں بھیݨیں دے بھرا مر ونڄن، بھیݨیں بھراواں دیاں تصویراں ݙیکھ کے رون۔ بی بی اتھاں کھڑی ہے جتھاں حسین نماز پڑھی ہے۔ ݙوہیں انگلیں منہ پا کے آہدے روے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی۔ جی آکھاں تیݙے ٻچڑے جیویں رو ڳن، شرم کیتی ٻیٹھے، شرم کیتی ٻیٹھے۔ جیویں توں کٹھا ہیں، ایویں پکھی ذبح نہیں تھی۔ وت اتھاں آئی ہے جتھاں اکبر اذان ݙتی۔ اکبرا تیݙے پالݨ آلی ماں ہم۔ رات نہیں چٹا ݙینہہ، تیݙی نگری چوں برقع لٹا آئی ہاں۔ او جوان، منہ تے ماتم کرݨ آلا۔ بی بی آہدی رئیس دا رہݨ سادات، بتول دیاں میں تیݙی ٻانہیاں سݙوینداں۔ تیݙے تن توں لتھے ہوئے کپڑے اکبر، ہائے ہائے ہائے، میں پتراں توں ہنڈھوایوں۔ تیݙے پالݨ دا ایہو حق ملیا، تیݙے شہر اچوں زیور۔ میں ساہی نہیں کڈھݨی، میں ساہی وی نہیں کڈھݨی، تاتا لفظی وی بات نہیں کرݨی۔ منبر دی قسم ہے، میں ایویں پڑھدا پیاں جیویں جلسے پڑھاں۔ ہک خیمہ لڳا ہے، جیندے اندر 12 ٻیٹھے۔ بشیر ونڄ اعلان کر، جئیں نہ ولݨا او ول آئی۔ ہائے، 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 ہائے۔ جئیں نہ ولݨا او ول آئی۔ حیاتی ہووی، جوانی رڄ ماݨ۔ محمد حنفیہ کوں اطلاع ملی ہے، تیݙا بھیڑی ول آئے۔ محمد حنفیہ نوکراں کوں نال لائے۔ انوں حنفیہ ہے، انوں سجاد باقر کوں نال لا کے رستے تے ونڄ ٻیٹھے۔ میکوں علم دی قسم ہے، 20 قدماں دے فاصلے تے سکے چاچے بھتریجے کوں نہیں سنڄاتا۔ ہکل مار کے آہدے، ضعیف، کتھائیں میݙا بھتریجا سجاد ای ݙٹھے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیو تیݙے ٻچڑے جیون۔ آہدا آ میکوں ڳل لا، بازار رلݨ والا میں آں، شاباش رووݨ والا، آ پتر جھلݨ والا میں آں۔ غلام رضا، ݙو الماں دے درمیان وچ کھڑا، جݙاں سڄݨ ہک ٻئے کوں ڳل لاون، سڄݨ دا سڄݨ دی کنڈ تے لڳدے۔ حنفیہ دے سجاد دی کنڈ تے لڳن، جیویں باقر پرے روندا کھڑا۔ ہکل مار کے آہدے، ݙاݙا ہتھ چا، میݙے پیو دی کنڈ زخمی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میݙے پیو کوں رستیاں تے کوئی نہ ٹرݨ ݙیندا۔ آہدے باقر، ونڄ ݙاݙیاں کوں ݙسا، بھرا ملݨ پیا آندے۔ باقر اطلاع ݙتی، چاچا بھتریجا ٹرن۔ پورے 5 منٹ سکا بھرا خیمہ دیاں چوٻاں پکڑی رہے۔ ہر مزدور دے چہرے تے تر تر ݙیہدا رہے۔ آہدے سجاد، انہاں 12 چوں میݙی زینب بھیݨ کیڑھی؟ ہائے ہائے ہائے۔ آہدے پھپھی آپ ݙس، میں مر ویساں۔ بھیݨ وݙی ہووے احمد بخش، بھیݨ وݙی ہووے تے بھاویں چھوٹی ہووے، بھرا کوں ملے بھیݨ ادب دا سر جھکیندی۔ ہائے ہائے۔ بھرا ݙو ہتھ رکھدا ہے، عالیہ سر جھکائن، حنفیہ ݙو ہتھ رکھن، 5 منٹاں توں بعد مٹی تے ٻہہ ڳئی۔ آہدے ہتھ چا۔ سݨنی کوں کم آنی کی مکان چلا۔ وطن آلیو، بھرا ڈھیر ہوون، بھیݨیں کوں ہک تے ماݨ ہوندے۔ جݙاں ولی اے، میں ݙسائن عباس دے بند دروازے تے آ کھڑی ہئی۔ ایویں کنڈے جذبہ کیا جے غازی او، بھیݨ ول آئی او۔ عباس تیݙے بعد ساکوں ٻہوں مارا نے۔ اڄ جی آکھا۔ عباس، میں چھتری بازار نبھا کے ول آئی ہاں۔ بی بی آہدی ہک موڑ تے رک، بیمار ڳیا اڄ تاں آئی بھیڑ بازاری۔ ہک فحشہ عورت وار کیتا، رن رڄ رڄ خون مہاری۔ جی لڳا پتھر رباب ٻدھے بازو تے، آ ݙیکھ جی سید، آ ݙیکھ تے پتر ازاری نہیں اف کیتی۔ جی، مولا دا واسطہ ای، ٻہوں ٹائم پڑھ ڳیاں۔ نہیں اف کیتی ماء اصغر دی او، ݙٹھا سانگ دا کئی کئی واری۔ 3 منٹ، موجد سائیں دا واسطہ ای، مولا دا واسطہ ای، اٹھ ݙینہہ نوکر اچ۔ ہک موڑ تے رک، بیمار ڳیا اڄ تاں آئی بھیڑ بازاری۔ ہک فحشہ شاہ عورت وار کیتا، رُن رڄ رڄ خون مہاری، لڳا پتر رباب۔ ہݨ رونے تاں میݙے پاسے ݙیکھیں، غازی دا کنڈا نپ کھڑی ہوئی، رام ذرا رو کے آہدی اے، ساݙیاں لاشاں کوں پا ہتھکڑیاں، انہاں شہر بشہر پھرایاں۔ اساں اوں ویلے دیاں مر ڳیاں ہاسے، جݙاں گھر توں ٻاہر۔ شاباش، شاباش۔ جی آقا، ختم۔ 3 منٹ نیاز حسین، پورا ہفتہ رُنی۔ دھیاں ملݨ آئیاں رہیاں۔ ہفتے توں بعد پیو دے کول رُنیاں۔ عبداللہ دھیاں کوں نال آ کے علی دے ویڑھے آئے۔ سجاد اٹھ، آہدے چاچا میکوں ڳل لا۔ میݙی ماں بازار اچ رلدی رہی۔ واہ بھائی واہ، اے ݙکھ نہیں، اے درد نہیں۔ ہک ٻئے کوں ڳل لائن۔ آہدے چاچا کیویں آیا ہے؟ آہدے میں نہیں آیا، اے بھیݨیں آئن۔ جیڑھے بھیݨیں دا نام ہے عبداللہ دیاں دھیاں چھوٹے چھوٹے ہتھ ودھن، انہاں ہتھ ودھن، سجاد دی رت ودھی، ہتھ اساں بنھدیاں ہیں، رت توں کیوں رونا ہے؟ توں ہتھ بنھ ݙے۔ میکوں سکینہ بھیݨ یاد آئی۔ ایویں شاباش، شاباش، ایویں یزید دے دربار اچ ہتھ بنھدی آئی۔ آہدے سجاد، احمد ربانی، توں میݙے بھرا دا وݙا پتر ہیں۔ ہݨ میکوں اجازت ݙے، میں 2.5 منٹ پڑھداں۔ تیݙے ٻچڑے جیوین، انہاں دی مہربانی، میں شکریہ ادا پیا کریناں۔ اتنی دیر ٻیٹھ، ہر اکھ وسدی پئی، درد نہ ہوویا تاں گھر چھوڑ کے نہ آویں۔ سر تے قرآن رکھ ولی، مغرب عشاء توں بعد وارث آئے، آہدے عرب دی کون غریب مستور ہے؟ دھی منہ تے پٹ ڳیا، آہدے غریب نہیں، سئے نہیں، ساݙی ماں والا ہی ہے۔ جیڑھے ماں دا نام ہے، تے آئے کڑیاں دے گس لکاوݨ پئے ڳئی ہے۔ آہدے گس نہ لکا، سݨدا رہیاں، قاعدہ نبھیندی رہی۔ جی، ہݨ میں تیݙی ہنج ڄاݨے تے سائݨ ڄاݨے۔ 27، 28، 29 آ ڳئی عید الفطر دا ݙینہہ۔ او میݙیاں دھیاں، ہتھ ٻدھی کھڑائیں، عید آلے ݙینہہ کنگھی نہ ݙیوائے، عید آلے ݙینہہ بھڑکی دا لباس نہ پوائے، عید آلے ݙینہہ زیور نہ پوائے۔ جݙاں پہلی پہلی عید میݙی سائݨ کوں مدینے آئی ہئی، 12.25 دی تاں سجاد تے باقر دا راہ ݙیہدی رہی۔ جیڑھے کوئی نہیں آیا، دھیاں کوں نال آ کے وارث دی سراندوں آ ٻیٹھی ہئی۔ آہدے چاچے دا یار عید ݙینہہ ہے، میکوں اجازت ݙے، میں پیکی حویلی ویندی ہاں۔ غلام رضا، میکوں ایں ویلے دی قسم ہے، دھیاں کوں نال لا کے پیکی حویلی چئی۔ او مصائب سݨݨ آلا، حنفیہ دے کول نہیں ڳئی، سجاد دے کول نہیں ڳئی۔ میݙی سائݨ عباس دے بند دروازے تے آ، آہدے ویرݨ، بھیݨ عید گھنݨ آئی ہے۔ 18، جی، جی، 18 بھراواں دی بھیݨ ہامی، توڑے کوئی تاں ولو ہا۔ نہ رل۔